ن٘تی سن٘ی پو لہ سید محمد نور بخش رحمۃ اللہ علیہ سی سات اطوار تنگسید، اطوار سبعہ قلبیہ۔ دی اطوار سبعہ قلبیہ نُو چھونچی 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 ن٘وزِن سونگسے میدپا ولایتی گا منزل چِگی کھو می تھون مِن محال اِن۔ ینگ نہ ن٘ی رِنگچن مجتہدی کسل۔ دی اطوار سبعہ قلبیہ سن٘یِنگ لہ حصہ بدون۔ یعنی ن٘تی سن٘ی پوی نُو شہر بدون یودپی۔ دیوی بیان پو مولانا رومی سی سبعہ قلبیہ سن٘یِنگ لہ طبقہ بدون تنگفی چِک مراد پو دی دنیای نُو براعظم بدون یود۔ انسانی سن٘یِنگی طبقہ رے رے براعظم رے رے۔ دی مطلب پو چھُو ژُوکپا لہ مولای متقیانی کسل بیُونگسے یودپِن، وتحسب أنك جرم صغير ولكن فيك انطوى العالم الأكبر۔ کھیانگ لہ خیال وید چھُو ٹُوک یودپی رگو چِک اِن سمسے۔ کھیانگ لہ پتہ وید ن٘ی تھون پو 5 فٹ یودپِن۔ جرم صغیر چھُونژے رگوسپے چِک اِن کھیانگ لہ یو سہ مید۔ مولا کسل بیُونگید عالم اکبر کھِری ننگ جونگ یودپِن۔ کھِری ننگ جونگ پِنگ نُو براعظم بدون پا تھلے سسٹم نہ نظام یودپِن۔ دے ننگ کُن گنگمہ براعظم بدون پو ن٘ی سنِنگ پِنگ یود۔ دے براعظم بدون پو نفس اماری حکمرانی یودی من پو ٹھوک چلق ننگ چھق کھنگ رل سونگسے یود۔ یہ پیغام نجم الدین کبریٰ رحمۃ اللہ علیہ سی کسل بیُونگید۔ نجم الدین کبریٰ رحمۃ اللہ علیہ سی نفس اماری حکمرانی یودی من پو چنگ سوا مید، ٹھوک چلاک یود۔ نفس اماری حکمرانی یودی من پو چی یودپِن یری دے براعظم کُنی نُو سن٘یِنگی طبقہ بدون پوی گا براعظم ریرینگ نُو ن٘تانگ سی کھی آباد بیاسے یودپِن، فق آباد بیاسے یودپِن، ربول آباد بیاسے یودپِن، بچھو آباد بیاسے یودپِن، ظلمت نہ تاریکی آباد بیاسے یقسے یودپِن، بغض نہ حسد کُنی ذریعہ کا دے براعظم بدون کوئی نُو کھوانگ لہ خنود پی چیرگو چِکتُو گنگمہ چل سکانگسے تنگسے یود۔ دون چِن حسد۔ حسد بچھو اِن۔ غیبت، ینگ چِک لہ غیبت بید۔ دو ہلچن فر نہ کھی اِن، سو تبسے چا تفنگ مین۔ بخل بید، بخالت بید۔ سن٘یِنگی براعظم پوی کا بخل بیاسے، بیاسے، بیاسے نہ کھوانگ خدا بیاسے چوسے یود۔ براعظم بدون پو سن٘یِنگی، کیونکہ عالم اکبر اِن ملا۔ دی دنیا پو سنژے دنیا، انسانی وجود دنیا پو چھوغو دنیا، براعظم بدون پو ٹھوپ چلاک۔ دینگ نہ تا اسلامی نُو ینگ کامل سونگ نہ۔ توجہ طلب۔ نفس اماری حکومت نہ بیونی کوشش سونگس۔ خوف و رجا کنا چھونچی چھونلے ن٘وزِن بے سونگس۔ دے مرحلے یودپی والا سکت پو ن٘ری سکت پو ن٘ا لہ می کوین پا۔ اب کھو دینگ چھونچی کوشش بے نہ کھوانگ نہ کھوری سکت پو کوار یقس۔ دیکھہ نہ کھوے خسمبو شیطانی خسمبی نہ نفس اماری خسمبی نہ چھونچی بیونگید۔ یو نفس امارہ نہ اسلامی سنگ پا اعلیٰ آخری درجو اِن۔ مسلمانی تکمیلی آخری درجو، مومنی ابتدائی درجو۔ مومنی انتہا تھونفی درجو، عارف کُنی پہلا درجو۔ کو ایمانی درجی تھونمی۔ نفس لوامی درجی تھونمی۔ نفس لوامی تھونما نہ چی وید؟ کھوے سن٘یِنگ پوی نُو مختصر روشنی اوت برید۔ فیاق پوی نُو حضور قلب چِک گوید ینگ۔ لیخمو فیاق چِک لدنسید خلوصی کا صدقے خدای لمینگ کھو سی نفس اماری تحت خالص، خالص اسلامی شکے یودپی وخ لہ لدنسید۔ دون سنگ جمع سونگسے نہ کھوے سن٘یِنگ پوی نُو اوت چی برید۔ اوت پو بربا نہ نفس لوامی مرحلی ابتدائی تھون۔ تھونما نہ چی تھونگید براعظم پوی نُو نیمو بربا نہ وجودی ٹھوپ چلق سونگفی ننگ کُنی نُو روشنی اونگما نہ، نیمو اونگما نہ تھونگید لے دینگ نُو ن٘ا سہ خنود پی، ن٘ری خاندان لہ سہ خنود پی، ن٘ری چھوس لہ سہ خنود پی، ن٘ری پیغمبر سہ می تھد پی، ن٘ری امام کُن سہ مہ تھدپی، ن٘ری خدا سہ مہ تھدپی چیز گنگمہ دینگ یقسے ننگ، سنِنگ پِنگ یقسے ننگ کھو لہ تھون٘ید۔ نفس لوامہ کھہ تھونما نہ کھو لہ دی ننگ پو، دی ننگ پو، سنِنگ پو خدائی ننگ پو اِن۔ حدیث قدسی پیغمبر ییتانگ لہ تھون چُوکسے یود۔ ان اللہ لا یسعنی فی الارض ولا فی السماء۔ خدا چھدکھی کھہ سنمنگ مہ چھودپی اِن، سیردونگ پی مہ چھودپی اِن۔ ولکن یسعنی فی قلب تقی مؤمن نقی۔ پاک مومن سنِنگ پی چھودپی اِن، مومن سنِنگ پو خدائی ننگ اِن تا۔ خدا اونگمی دے پایتخت پو براعظم گنگمی پایتخت رے را یود۔ خدا اونگمی پایتخت پو انسان سنِنگ پو اِن۔ دیکھہ نہ کھو نفس مطمئنی مرحلینگ تھونما نہ تھون٘ید۔ دینگ نُو مہمان چی لہ اونگ دود کھوانگ مید۔ ظاہری مہمان چی لہ کھوانگ اونگ دود مید۔ زگوے کہ سوتے بیکھی دُوکسے یود، اے ژارے سونگ نارے بچھو دُوکسے یود، اے ژارے سونگ نارے گُلگن پو دُوکسے یود، اے ژارے سونگ نارے سِنگے دُوکسے یود، اے ژارے سونگ نارے ہلچن پو دُوکسے یود، اے ژارے سونگ نارے زبردست ہلچق چھوغو بٹونی نُو ہلچق ژھو بیاسے گوے کھہ ہلُوکپا تیار۔ سونگ دے ننگ پو اِن۔ نفس مطمئنی مرحلینگ تھونما نہ کھو لہ دیسی تھون٘ید۔ تھونگما نہ نفس مطمئنو سی دے گنگمہ فیاقسے فنگمی اِن تا۔ دے گنگمہ فیاقسے فنگمو توبی ذریعہ کھہ، استغفاری ذریعہ کھہ، مجاہدی ذریعہ کھہ، تربیتی ذریعہ کھہ، دے نفس امارو سی یقسے یودپی چیز کُن گنگمہ نفس مطمئنو سی لوامو سی فیُونگسے فنگمی۔ نفس امارو سی کھی یقسے یودپا کھو دو فیُونگسے فنگمی۔ کھی یعنی خا دو فیُونگسے فنگمی۔ نفس امارو سی حسد یقسے یودپا نفس امارو سی مطمئن، یعنی دے مہ ویربی چیز گنگمہ فیُونگسے فنگسے ننگ پو کھو سانگ سانگ گو چُوک۔ ننگ پو سانگ سانگ گوید۔ براعظم بدون پوئینگ نُو خداوند عالمی اسما کُنی دینگ پہرا اونگمی۔ مختصر پینا کوشش بید، کیونکہ علم زمپان سہ فیُونگمی، تیرن چُوک لہ یا نوحہ زیرے گلبہ فنگسہ مید دو فری۔ یعنی دیکھہ تفصیلی گفتگو مہ یودپو یودپی اِن، جوان کُن لہ رگوسپی۔ سنِنگ پو سانگ سانگ سونگ۔ نفس لوامی، نفس امارہ سی انسان برباد بیاس۔ دو لہ نفس امارہ وی نہ بیُونگما لہ مربی چِک رگوس۔ نفس امارہ وی نہ بیُونگما لہ رہنما چِک رگوسپی۔ ن٘ا یوبی بیُونگ زیر نارے، یانگ سی شِک شِک غونی چیز کُن ن٘ا مہ یقسے چلس چنگسے نہ ن٘ا اپ ن٘ا لہ فیُونگما مہ ینمی۔ دو لہ غیبی تعاون چی رہنما چِک رگوسپی اِن۔ تربیت مین کھن مربی چِک رگوسپی اِن، مرشد چِک رگوسپی اِن۔ یہاں پر کس کو بولوں؟ اس سے پہلے آپ کو بولا، میں نے خود کو بولا۔ ن٘ا دی نفس اماری ژونی نہ فیُونگمو فری، نفس اماری حکومت پی نہ فیُونگمو فری، نفس امارو سی ن٘ی دی ننگ کُن لیگی بدبو رنگ رنگ بیاسے نہ دینگ نہ فیُونگمو فری، نفس امارہ سی ن٘ی ذکر پو ن٘ا لہ مہ گوے حد تک پو ن٘ا غُٹ وا چُوکسے نہ ن٘ا شنگپو وا چُوکپا لہ۔ ن٘ری سکت پو ن٘ا لہ مہ گوے حد تک ن٘ا گناہی نقپو سونگسنگ۔ ن٘ی نفس امارو سی ہر وقت غلط سوچ میدپا نورو کھوانگ اونگما میدنگ۔ دے گنگمی نہ ن٘ا فیُونگما لہ۔ کس کو بولے؟ جناب۔ جی۔ جواب آپ کے پاس۔ یہ پنکھو لہ زیر، شمعدان پو لہ زیر، گیانگ پو لہ زیر۔ میں نے اشارہ بیاسے۔ ہاں، ہاں۔ محترم سامعین، محترم نوجوان کُن، کیا کرے؟ دیون حقیقت اِن، ان حقیقتوں سے نکالنے کے لیے ن٘تی بزرگان کُنی سی کسل کُن نہ بیُونگسے یود۔ تنما لہ۔ خیر۔ وجاہدوا، ن٘ئی لہ می مجاہدہ بیوس۔ فمن جاہد فینا، ن٘ئی لہ می سُو سی مجاہدہ بیاس نا، لنہدینہم سبلنا، من جاہد، سُو سی کوشش بیاس نا، فانما یجاہد لنفسہ، کھوری فری مجاہدہ بیاس۔ دی ننگ پو ٹھوب چلاق سونگ، تاریک سونگ، برباد سونگ۔ نفس مطمئنی بیونگما نہ، دیکھہ نہ مومن مِنتا، نفس اماری بیونگما نہ مومن۔ مومنی حال پو یدانگ لہ جو خسوس، کھوانگ زیربا کھوانگ لہ کوے مرحلینگ تھونمی اِن۔ کھوانگ زیربی ذکر پو کھوانگ لہ کوے اِن، کوے نہ کھوے اعضا لہ برُوت تونگمی اِن۔ نفس مطمئن لوامی مرحلینگ تھونما نہ یری سوچ پو اونگمی سمبون، دے سمبون لہ سوچ پو لہ قلب و ملک زیربی۔ فرشتہ نہ سن٘یِنگ یعنی نورو سمبو۔ دے سمبو تھونما نہ، دیکھہ نہ دے سن٘یاخر گوید۔